بادشاہ اور تو تا محبت نشے تے موجود ہے تے ٹھگا ٹاکے مریندے پے حضرت عمر کو نہیں تو منے دے صحابہ دی شان گستاخی تھیندی پئی بادشاہ کچا عمر بھی گسا کراؤ عمر تہڑا آ گیا دربار وچ یاد دے بیٹھے والا نہیں پئی کہہ دے فرماؤ بادشاہ سنوایا وہ عالم کو مجتہد کو میں کہا بھی آپ نے یہ کہا ہے کہ میں عمر سے بیزار ہوں جو اس کا نام عمر ہے اونی چھو دے تو پر کے پچھو آتے ہوں کہ دارنا بندہ آتا ہے تو آج دے وہ آتیا جی میں نے کہا ہے اچھا عمر دو جیواری پوچھے بادشاہ اوڈو ہاتھ رکھا کرے انہیں دو جیواری پوچھے انہیں کہ ہاں میں نے کہا ہے انہیں تیسری باری پوچھے جتنا انہیں آکھے تو آ کہ ہاں میں آکھے تب بادشاہ کیا کی دے انہیں بادشاہ جلال کو حکم دیتے یہ ظالم دی جیڑا میرے عمر نبی دے یار کو عمر کو نہیں منے دا ہی دی گرد اللہ دے سبحان اللہ اے بادشاہ ہے تجھے سونا بھی آتا بادشاہ نے آگیا جیڑا میرے نبی دی مراد میرے نبی دی دعا میرے نبی دے سوہے کو نہیں منے دا سبحان اللہ اندھی کرتا لہا دو جہانگیر بادشاہ نے آدم کیتے جیڑا وہ آدم کیتے نا تو پیچھے ملکہ ہی میں موڑا حال آئے اب وہ ہوں اپنا بندہ ہے تو بادشاہ کو جیڑا جواب دیتے نا تو ایک سناری حروف لکھے علماء نے تو بھی دل دی تختی پر لکھی لائے حضرت مکرم بادشاہ جیڑا موڑے دے ہاتھ ہی نہ ہو رہتا تو جیڑا وہ کہنا اپنا بندہ ہے کہ انہیں آچھا کہے کہ میں جھٹ ایمارس انہیں کہ جان من جات آدم ایمانت آدم وہ کہ جان تیرے حوالے ہے ایمان مصطفیٰ کے حوالے ہے میں کہ آج اگر سارے اندر خیرت اسلام مکمل ہوں گی اج حالائم دیکھ میرے نبی دی خاک نہ بڑھائی بنے رہا میرے نبی دی ناموس دے حملے نہ کیتے بنے رہا میں عرض پیا کرے نہ ہم فرانس والے نے ڈرامہ تیار کیتے 1918 دی تاریخ جا کے دیکھ حضرت محترم سلطان عبدالحمید ترکی دا بادشاہ خلیفہ خلافت اندا کو امیر المومنین وہ کوئی دلا پتہ لگے جلال وچ آئے انہیں سفیر کو سڑوائے انہیں کہ انہیں میں سنے انہیں کہ اگر ایک ڈرامہ چل گیا بات اسا دوبارہ مجاہدین کو حکم دے سن پوری دنیا کو فتح کر دے سن کہ بادشاہ کے جلال کرو تو انہوں نے اسلام جو ہاں فرانسیسی بندہ سفیر دیوارہ دا آسرا گھن کے کھلا کھالی نہ سکتا خالی ہی دنال اب سارے کو ایٹم باپ بھی موجود ہے سارے کو فوجی بڑی آلہ موجود ہے ان کے باوجود میرے نبی دی عظمت تو حملے کی ہے کہ مسلمانوں سوچوں گا مقام ہے سوچو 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 بس سوچو بادشاہ نے آدھر لیتے نا تو بس ایڈو سفیر کندتا اپنے دفتر پہنچے فورم رابطہ کی دو واقعی اگر چاہن دیے دنیا دے نقشے دے فراز باقی رہوے تو جلدی کرو ڈراما بند کر دے بلاجی قسم آج تک علماء فرمیدن وہ ڈراما تا ڈراما رہ گیا ہوں گا تھیٹر ہی بند کر چھوڑا سبحان اللہ یہ اسلام دی پاور آج بھی اگر اللہ رب العالمین اسلام اور حکمران عطا فرمائے تو دنیا دے کئی کونے دے اندر کئی بڑی بدمعاش دی جرات نہیں جو سارے اسلام تے حملہ کرے سارے نبی دی ختم نبوت تے حملہ کرے میرے نبی دی توہین کرے اللہ رب العالمین مسلمانوں کو اتحاد عطا فرمائے اور نبی دی محبت عطا فرمائے اللہ فرمائے فإن مع العسر یسرا إن مع العسر یسرا رب کائنات قرآن اللہ فرمائے دے میں ازمینا ازماواں دو بعد جڑا کامیاب تھیوے ول انعام دینا سبحان اللہ انعام دینا حضرت محترم نماز سارے نہ بولو جڑے پڑھ دیو تے بولو نماز فرض ہے نماز جڑا منے دے او بولو چلا تیرا اسماعیل خان میں تقریر کر رہا تے میں گل میں کہ یار نماز کیند تے فرض ہے بندے چوک سوچن پے گئے ایک نوجوان کھڑا تھی اواں کہ مولوی تے فرض ہے اگے آزاد ہے نماز ہر مسلمان تے فرض ہے ہن مرتا پہ روح نکلنے والی ہے ہوش و حواس وچ کھڑا ٹھیک پردے پر نہیں پڑھ سکتا بیٹھ کے پر بیٹھ کے نہیں پڑھ سکتا سامنے کے پر اشارے نال پر نماز کے صورت دی معاف کرے بولو تو صحیح ذرا سود حلال ہے قبرین دے سود حلال ہے سارے بولو سود حرام ہے حضرت محترم لاکھ روپیہ تیرا حلال دا ہے ایک روپیہ سود دا رلا چھڑی وچ تیرا لاکھ مردار تھی گئی اودے نال
نال نہ تیری قربانی تھی سی خالی گوشت کھا سی اودے نال نہ تیرا عمرہ تھی سی خالی سیر کرانے سے نہ حج تھی سی حضرات محترم اللہ پاک دی بارگاہ وچ دعا مانگو اللہ رزق حلال عطا فرماوے میرے آقا دے غلامو رزق حلال تام رسی جڑے ویلے دل وچ اسلام دی محبت ہوسی بانی اسلام دی محبت ہوسی عائشہ فرمایا میں پڑھا لگا ساڈے نبی ساڈے ورگے نہیں ساڈے نبی اللہ عظمے دے میں اج دے جنہاں نبیاں کو دیکھے انہاں آکھیا کہ ہاں میں قرآن پڑھا چا سارے بولے سارے بولے آخر جنہاں کو قرآن نال پیار ہے میں نے کوچی بولے سبحان اللہ دین کو قید نہ کرے باقی دنیا قید کر دے دین کو کھول لے خدا دی قسم ہے دین تیرے کوئی پاپا کو نہیں چھوڑا میں نور پور تھائی خوشاب دے اندر تاں پچھلے شرار تقریر کی دینا تے تھلے کو بندہ بیٹھ کے کاری صاحب دین کمزور تھی گے میں کہنا دین پاور چ ہائی دین پاور چ ہے تے دین قیامت تک پاور چ راسی اکھے مثال میں کہ مثال نہیں تک پوری اکھے میری میں کہ بھاوے رنگ دا کالا ہا ہبا دا رہن والا ہا غلام ابن غلام ہا ایک ویلا او ہائی جڑا اسلام چ نہ آیا ہا حق دے کے راضی رہا ہے ہر کوئی نفرت کرے رہا ہے پر جڑا بلال دین وچ آئے پر بلال کو دین تک نہ دیتے پکا تے فرعون ابو جہل دی گردن دے رات رکھ کے باہر کھڑا کرے رہا ہے سبحان اللہ شرط ہے نبی نے محبت رکھ خدا دی قسم ہے نبی دا پیار دل وچ رکھ کہ محمد سے وفا کرے تو ہم تیرے ہیں یہ کیا چیز ہے کیا لوہ قلم تیرے خدا دی قسم ہے دین تیری شان بلند کر چھوڑے سی دین کو پرے رکھی دین کو پرے تھی سے دار پیدا تھی سن جڑا دل وچ علامہ اقبال آدے بندہ دل دی تا کی دے جڑے جڑے دل وچ سی مصطفیٰ ہو گئے اللہ عظمے دا بھی ہے اے میں موضوع پر نہیں انہاں بھائیاں کو اللہ عظمائے کیوں عظمائے اللہ تے مطلب اللہ فرمائے دے میں عظمے نہ جڑے لے بندہ صبر کرے کامیاب تھیوے ول میں انعام دینا اللہ دا پاک پیغمبر ہے موضوع میرا ذہن وچ رکھے جو نبی صادے ورگے نہیں نہیں اس تا کہ نوجوانوں بولو ذرا دل وچ میں قران پڑھنے نو کوئی سمجھ بلغار کرنے کر سب دا تے پڑھا تو دے فرماؤ اللہ دا پاک پیغمبر جڑا یوسف علیہ السلام ہے مصر دا بازار اللہ دے نبی کرسی تے بیٹھے بار بار تاجر ہے کھڑا خریدار ہے کھڑا ہم بولی شروع تھی نہیں پئی میں شروع کروں گا اللہ دا قران اونچی بولے سبحان اللہ سبحان اللہ